واو واو. انا ما يهرب حتى هو راه تيبقى بنادم، ها حتى هو راه تيبقى انسان. ويلي علاش الشمات ليا؟ ما كاين والو. متظاهرين يطالبون أيضا بتحسين الأوضاع الاجتماعية والاقتصادية، خصوصا البطالة التي أصبحت في ارتفاع حسب التقارير مجموعة من المؤسسات. وعليه كنا نحبذ أن تكون هذه المظاهرة سلمية وتنتهي في كما انتهت مظاهرات أكادير في كل يعني في أجواء سلمية وتنتهي، لأنه للأسف الشديد نلاحظ ونشاهد على المباشر الآن اشتباكات. بين الجانبين. أتمنى أن تتوقف وأن تنتهي هذه الأعمال وهذه الاشتباكات حفاظا على الأمن العام وحفاظا على الممتلكات الخاصة. فالمكان يتواجد به يعني مركز تجاري كبير معروف هنا بإنسكان، وأيضا مرافق عمومية وأبناك وغيرها. إذن هنالك أيضا تدعيمات طرف السلطات من أجل تدخل لفض. رجع اللورا سعيد شوية حيت راه الحجر دابا ولا كيوصل عاوتاني. العربي راه الحجر كيوصل تما. أتمنى أن يتم فض هذه المظاهرة بشكل سلمي وتنتهي هذه الاشتباكات. صراحة لا نريد أن نشاهد هذه المشاهد. مدينة إنزكان أول مظاهرة من هذه المظاهرات التي طلقت من مجموعة من المدن. كما قلت لا تزال الاشتباكات كما تشاهدون على المباشر. سعيد شتي راه الحجر كيوصل هنا. دابا قلت شي سعيد ما قليتيها جات شي حجره بانت ليا. الله يحفظها رد البال صاحبي، راه الحجر دابا راه كيوصل هنا. رجع اللور شوية سعيد. العربي راه جيب لك رجع شوية صاحبي. مشكلة غير دابا سميتو دوك المحلات التجارية اللي كاينين تما هما اللي مشكلة. كما قلت نتمنى مجددا أن يتم فض هذه المظاهرة بشكل سلمي وتنتهي هذه الاشتباكات، اشتباكات عنيفة أسفرت عن إصابة عدد من الأشخاص بجروح طفيفة وأخرى لا ندري درجة خطورتها، خاصة في خوتي. ها هو الدري قطعوا له رجلو، ها هو خوتي الدري قطعوا له رجلو، ها وطاو عليها خوتي، طاو عليها. شوفوا رجلو فين راها طايره خوتي. اللهم هذا منكر، اللهم هذا منكر، اللهم هذا منكر، اللهم هذا منكر. اللي جاي طالب حقه قطعوا له رجلو. فين راها الوزارة باش هاد الطريق؟ لا، فين راها الصحه؟ فين راها؟ ما عندناش السبيطارات في وجده. رب العالمين، دابا ها هي رجلو طايره، ها هي عباد الله، ها هي. اللهم هذا عار، اللهم هذا ظلم. جوج رجلين اخوتي، جوج رجلين.